الجبهة دارت رسم كاريكاتوري، وهذاك الرسم الكاريكاتوري يعني في لغرض انتخابوي سياسي ضد واحد الرئيس الحزب عندهم، ياك؟ وهذيك الكتبة اللي مكتوبة تما تبين ان المغرب حاكم اسبانيا. العنب. سمعت سنطوح بن قنطوح؟ هذاك رسم كاريكاتوري. سمعت يا قندوح بن زندوح؟ هذاك راه رسم كاريكاتوري، رسم فيه نية تاع الإساءة من جماعة تخلصت من عندكم. العدس. راه عاد كان في البوليزاريو الشهر اللي فات، خلصتوا نتوما من الفلوس نتاعكم. الرعد. نتوما جايين ديروا فيها شواكر علينا حنا، سيروا حنا رفايتينكم ب 1900 درجة. زعتر. راه هذاك الكتبة اللي مديور هذاك الرسم هذاك تعني ان المغرب حاكم اسبانيا.